بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی کی جانب سے حب میں لائبریری کے قیام کے لیے آگاہی مہم کا آغاز کیا گیا۔ آگاہی مہم کے طور پر ریلی نکالی گئی۔ ریلی میں طلباء و طالبات اور سول سوسائٹی کے شخصیات اور شہریوں نے بڑی تعداد میں شرکت کی۔ ریلی پریس کلب سے ہوتا ہوا آر سی ڈی روڈ گڈانی موڑ پر اور یہاں سے ہوتا ہوا موندرا چوک پہنچا۔ اسٹوڈنٹ نے عوام کی آگاہی کے لیے سڑک پر بیٹھ کر مطالعہ کیا۔ بعد میں ریلی لسبیلہ پریس کلب پہنچا، جہاں مقررین نے شرکا سے خطاب کرتے ہوئے کہا کہ کامیابی کا واحد راستہ علم ہے اور حصول علم کے لیے لائبریری کا ہونا بہت ضروری ہے، مگر حب میں میونسپل کارپوریشن کی جانب سے ایک لائبریری ہے جس میں سہولیات کا فقدان ہے۔ لائبریری زبوں حالی کا شکار ہے۔ اتنی بڑی آبادی والے شہر کو ایک پبلک لائبریری کی مزید ضرورت ہے۔ لائبریری کے لیے بار بار انتظامیہ سے رابطہ کیا گیا، مگر کوئی سنوائی نہیں ہوئی۔ چنا ریلی مقصد حب توکا یک ویل فیسلیٹڈ لائبریری ہے، ویل اکوپڈ لائبریری ہے، یک کشادہ لائبریری ہے، پبلک لائبریری ہے۔ ہما بھی دو اسٹوڈنٹس واسطہ، طلباء و طالبات دونانی واسطہ مئے ڈیمانڈ ہے۔ نو یہ سرجم پروسیس توکا ما ایز اے بساک اسٹیک ہولڈرز تنظیم ہے، ما ادا لوکل انتظامیہ کا اپروچ کرتا، ڈی سی صاحب کرا، اے سی صاحب کرا، میونسپل کارپوریشن سلیم صاحب کرا، او انجینئر عزیز زہری کرا، اے درستانی کرا شتگ حب پبلک لائبریری ءِ مسئلہ آنی واسطہ آئی سہولیت۔ اشاں اے گوشتا کہ حب لائبریری ءِ جو مسئلہ اے مئے چونا ترجیح توکا نیا آیا۔ چیا کہ حب پبلک لائبریری پبلک چونا نئے، یہ ٹاؤن کمیٹی لائبریری ہے، یہ ٹاؤن ہے کہ یہ ضلع انتظامیہ لوکل ادارہ نے حوالہ نئے۔ او ادے جو پولیٹیکل پارٹیز نا آئینی منشور ترجیح توکا نئے۔ اشی واسطہ شما انسٹانس بزوریں یک بلائیں مہمے بندات کنے، ادا دگہ یک شما لینڈے بداں، پدا شما اشرا کلچر ڈپارٹمنٹ حوالہ کنے، اشرا ویل فیسلیٹیڈ بکن۔ باقی مئے پنڈ، مئے توکا ہچ چوشیں معیاری چیز نیست، پنڈے چیزے کہ ما شمارا دگہ الگ سے لائبریری بدیں۔ انو اسٹوڈنٹانی ڈیمانڈ ہمیش انت کہ ادا حبا یک الگ یک زمین دیگ بی لائبریری واسطہ۔ نو ایشرا کئے کت کن؟ ایشرا مئے ایم پی اے کت کنا، مئے ایم این اے کت کنا، ادے لسبیلہ نمائندہ بھوتانی ہے۔ بھوتانی ءِ شکے جام صاحب ہیں، بھوتانی مئے اسلم بھوتانی ایم این اے، صالح بھوتانی ایم پی اے۔ ما اشاں چہ التجا کناں کہ اب چونکہ ہرچی کہ اسٹوڈنٹس آں، اشانی ڈیمانڈ پورا بکناں، حب ءَ را یک الگ لائبریری کنسٹرکشن بکناں اور لائبریری جلد از جلد بحال کنگ بہ بی۔ جب تک لائبریری بحال کنگ نہ بی، ما کایاں لسبیلہ پریس کلب دیما ننداں، ادا ما بک واناں، ادا بک ریویو سیشن کناں، ما کایاں روڈ سرا ننداں، روڈ بھی بند کناں، روڈ سرا بھی ننداں، 2 گھنٹہ، 3 گھنٹہ بک ریویو کناں، سیشن کناں۔ جب تک مارا یہ اشورٹی دیگ نہ بی، آفیشلی اشورٹی دیگ بہ بی، او نوٹیفکیشن دیگ بی کہ حب چوکی را یک باقاعدہ ویل اکوپڈ لائبریری بحال بوت، گڑا ما یہ چیزا دیما دارنش۔ منت۔ ریلی کے شرکا نے حکومت سے مطالبہ کیا ہے کہ عوام الناس میں علمی آگاہی کے لیے حب میں جلد از جلد ایک نئی لائبریری قائم کی جائے۔ وش نیوز، حب۔